خیبر پختونخوا بلوچستان ءِ سیمسری دمگ دانا ءِ سرا پیش آؤکیں مسافر بس ویل ءَ چہ 40 مردم بیران، جبکہ ہشت ٹپی انت۔ بنداتی حال ءِ ردا بس ءَ دومی بس ءِ ہراب بوگ ءِ سبب ءَ آ دگہ بس ءِ مسافر ہم سوار بوتگ انت۔ ہمے سبب ءَ گاڑی معمول ءَ چہ گیش مردم موجود بوتگ انت۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ خیبر پختونخوا ءُ بلوچستان ءِ سیمسری دمگ دانا ءِ سرا پیش بوکیں مسافر بس ءِ ویل ءِ سرا رنج ءُ غم درشان کتگ۔ سر وزیر ءَ گوشتگ کہ ویل ءِ حال رسگ ءِ ساعت ءَ گوں ہمگرنچیں ادارہانی ریسکیو، کمکی ادارہ کاروائی تیز کتگ۔ سانگھڑ ءِ دمگ پیرو مل تھانہ ءِ حد ءُ بند ءَ مینگواڑ خاندان ءِ لوگ ءَ بوؤکیں ڈنگی ءَ یک ماہے گوزگ ءُ ملزم دزگیر نہ بوگ ءِ سبب ءَ زھرشانی درشان کتگ۔ ایشاں گوشتگ کہ پولیس سامان برآمد کنگ ءَ بے سوب انت۔ شکارپور ءِ دمگ قومی شاہراہ ءِ سرا تیز رفتار مزدا بریک فیل بوگ ءِ سبب ءَ بے قابو بوتگ ءُ یک نجی کلینک ءَ چہ ڈیک وارتگ۔ آئی ءِ نتیجگ ءَ دو مردم بیران بوتگ۔ پولیس ءِ ردا بیران بوؤکیں مردم ءِ پجار اسد ءُ ناصر بروہی نام ءَ چہ بوتگ۔ سیالکوٹ ءَ مصنوعی گران نہادی ءِ سبب ءَ اشیاء ءِ ورد ءُ وراک ءِ نہاداں گیشی بوگ ءَ انت۔ شہریاں گوشتگ کہ انتظامیہ ءِ موثر نگرانی نہ بوگ ءِ سبب ءَ بازیں دکاندار من مانی نرخ وصول کنگ ءَ انت۔ نواب شاہ ءَ ڈپٹی کمشنر شہید بے نظیر آباد عبدالصمد نظامانی ءِ چیردستی ءَ مونسون 2026 ءِ نیام ءَ ممکنہ ہئور ءُ ہنگامی جار ءُ ہالانی ٹہینگ ءِ ہاترا جائزہ دیوانے برجم دارگ بوتگ۔ ڈپٹی کمشنر ءَ متعلقہ ادارہاں کڈنی داتگ کہ ہئور ءَ چہ پیسر سیم نالگ، ڈرینیج ڈسپوزل ءُ برساتی نالگ ءِ صفائی یقینی جوڑ کنگ بہ بیت۔